السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کیسے ہیں سب؟ خیریت سے ہیں؟ امید کرتی ہوں سب خیریت سے ہوں گے. لاسٹ ٹائم ہم نے لیسن نمبر 11 جو ہے وہ ہاف پڑھا تھا. آج ہم اس کو کمپلیٹ کریں گے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. تا زبر عین تا را زیری تا عریفا پیش فو تا عریفو حمزہ پیش قاف اق سین زیر سی اق سی میم پیش مو اق سی مو یا پیش با یب دال زیر دی یب دی حمزہ پیش او یب دی او دال پیش نون دون یا الف زبر یا دون یا قاف نون زیر قین با الف زبر وا قین با نون دو پیش نون قین با نون سوا زیر نون سین با الف زبر وا سین با نون دو پیش نون سین با نون با پیش نون بن یا الف زبر یا بن یا نون دو پیش نون بن یا نون ها پیش خو شین زیر شی خوشی رات تا زبر رات خوشی رات سواد پیش سین پیش سو تو زیر توی سو توی حت تا زبر حت سوتی حت کا پیش کو شین زیر شی کوشی تو تا زبر تو کوشی تو نون پیش نو شین زیر شی نوشی رات تا زبر رات نوشی رات با لام زبر بل را الف زبر را بل را نون زبر نا بل رانا حمزہ زبر آثار وا زبر ثر آثر نون زبر نا آثرنا و زبر واسین تو زبر ست وست نون زبر نا وست نا فا زبر فار وا زبر غین را فاراغ تا زبر تا فاراغ تا تا الف زبر تا تا پیشو تو تا تو نون زبر نا تا تو نا یا پیسین یس قاف زبر قو یس قو نون زبر نا یس قونا یا زبر فا یف عین زبر یف عالم پیشو لو یفعلو نون زبر نا یفعلونا یا زبر عین یا میم زبر ما یا عمالم با پیشلو یا عملو نون زبر نا یا عملونا یا زبر عین یا لام زبر لا یا علامی با پیشمو یا علمو نون زبر نا یا علمونا یا زبر دوان ید حا زبر حا ید حا کا پیشو کو ید حاکو نون زبر نا ید حاکونا یا زبر کاف یک سین زیر سی یک سی با و پیش بو یک سی بو نون زبر نا یک سی بونا یا زبر دال ید خوا پیش خو ید خو لام و پیش لو ید خلو نون زبر نا ید خلونا یا زبر نون ینزو پیش زو ینزو را و پیش رو ینزورو نون زبر نا ینزورونا را الف زبر یا زیر جی راجی را زبر فا زبر عین فا رفع نون زبر نا رفعنا و زبر واد واد سوري ميم زبر نون من را الف زبر را من را قاف ذو زرق من راق حمزة زبر نون انزل را زبر زر انزر نون زبر نا انزرنا حمزة زبر نون انزل هم زبر زل انزل نون زبر نا انزلنا خا زبر خا لام زبر قاف لق خلق نون الف زبر نا خلقنا را زبر فا زبر عین فا رفع نون زبر نا رفعنا و زبر واد و زبر عین دعا و دعا نون الف زبر نا و دعانا نون پیش تو نوت فا زبر فا نوت فا تا دو زیر تن نوت فاتن عین زیر با عیب را زبر عیب را تا دو زبر تن عیب راتن